منی کرا لبز نے۔ ما کہ کیچ اش در اتکگیں، گڑا ما گوشتا کہ ما گریشگ ءَ رویں او 4 بجے ٹائم ءَ وتی پروگرام اڈ دیں۔ بلے مئے جند ءِ ہوش و گمان ءَ بھی نہ بوتگ کہ پنجگور ءَ ہزاراں کچ ءَ مردم اوشتاتکگاں، مئے وداریگاں و مئے گوشدارگ ءِ واستہ ودار کنگاں۔ آئی ءَ شبید اے سرجمیں راہ ءِ توکا بلوچ مات، زالبول، منی برات اوشتاتکگاں، گرمی سردی نہ چارتگش۔ اے شمئے لوٹ، ما ہرچی کہ اے لبزانی توکا بیان نہ باں۔ ما سرپد باں کہ مرچی بلوچ سیاسی تنظیم و سیاسی پلیٹ فارمانی واسطہ سک مزنیں ذمہ داری ءِ ودے کہ مرچی یک مزنیں راجے کہ آ تیار ایں، اب سیاسی پروگرام لوٹگا ایں۔ گڑا مرچی اگر ما دیر کت، مرچی اگر ما اے راج ءَ را یک پروگرامے نہ دا، گڑا بگندے اے غلامی ءِ کہ ہمے سال استاں، اے گیشتر مئے سفر دراجتر بوان بیتے۔ ما مدام گوشتا کہ بلوچ راج سکا سرپدیں و سکا بہادریں راجے۔ اگر بلوچ تحریک ادا اتکا سر بوتا و آئی ءِ نزوری بوتگاں، گڑا آئی ءِ نزوریانی وجہ آئی ءِ سیاسی ورکر و سیاسی تنظیم بوتگاں۔ لیڈر مدام موقع شناس بوتا، لیڈر ءَ مدام سودا جتا۔ منی راج ءِ مردم ءَ وتی زمین ءِ سودا نہ جتا، منی مات ءَ وتی زمین ءِ سودا نہ جتا۔ انگت ءَ بلوچ ءِ مات وتی چکاں فدائین ءِ واسطہ بھی، وتی چکاں شہادت ءِ راہ ءِ واسطہ بھی دئیگایاں۔ گڑا بزاں اے راج پشت نہ کنزتا۔ اگاں پشت کنزتگاں، گڑا لہتے مردم پشت کنزتگاں۔ گڑا ہما مردمانی پشت کنزگا تو راج ءِ پشت کنزگ نہ گوشت نہ کنے۔ اے تہاری ءَ وھدے کہ ما و شما نشتگیں، اے شما کہ روشن ءَ، ادا مارا وتی ہما برات بھی یات کایاں کہ مئے واسطہ، مئے و شمئے باندات ءِ واسطہ جہد کنگایاں۔ ہمے وڑ تہاریں شپانی توکا بری کجا کجا در پدراں، بلے مئے واسطہ جہد کنگایاں۔ ما سرپد باں کہ اے مئے قومی احساس آں کہ ما احساس داریں، اور انسانیت ءِ ہما آخری چیز کہ ما احساس داریں، ما یک دومی ءِ احساس ءَ داریں۔ ہمے وجہ شا ما چاریں کہ نہ تھنا نصیر بلوچ و اصغر بلوچ، بلے بازیں مئے برات ٹپی بوتا و بازیں معذور بھی بوتگاں، بلے انگا ما اسپتال اش بھی ہمے کلوہ کناں کہ کجام جاگہ راجی مچی دیوانے بو ما کائیں، ما ہوار بیں۔ گڑا منی خیال ءَ مئے سرسوبی ہمیش ایں، منی راج۔ راج، ہما راج کہ سرپد و باسمائیں راج بنت، آ زاناں کہ آناں یک جابر و فاشسٹیں ریاستے صرف اور صرف کشگ ءِ دیما کپتا۔ آ ہمے لوٹی کہ راج ءَ ختم کت بکاں تاکہ آئی ءِ قومی وسائلانی سرا قبضہ بکاں۔ گڑا مئے واسطہ دگہ ہچ راہ نیست، مئے تحریک ایں۔ بلوچ راجی مچی ءِ کاروان ءِ بندوک ہر مردم، اے تحریک شمئیگیں اور اے تحریک نصیر آباد ءِ بزگر ءَ چہ بگر تاکہ مکران ءِ ہما ہر مردم، ہر پسگ ءِ واسطہ توار چست کنتے۔ اے تحریک سیستان ءِ ہما بلوچ ورنا کہ بے گناہ پھانسی دئیگ بوتا، آئی ءِ واسطہ بھی توار چست کنتے۔ اے تحریک ڈی جی خان ءِ ہما بلوچ کہ آ پہ زور آئی ءِ زمین پنجاب ءِ توکا ہوار کنگ بوتا، آئی ءِ راجی پجار ءِ واسطہ بھی جہد کنتے۔ شمارا ہمے وڑ یک جاگہ بوگی ایں۔ بگندے منی کرا لبز نیست۔ شما کجام کچ، شما کجام عزت بلوچ یکجہتی کمیٹی ءَ را داتا، ما عزت ءَ آ کچ ءَ کدی کرزت کت نہ کنیں۔ مئے کوشش ہمیش ایں، مئے جہد ہمیش ایں کہ شمئے ہمراہ داری ءَ بکنیں، شمئے ہم توار بیں، بلے یقین بکنیں، اے تحریک اگر کامیاب بوتا گڑا شمئے وجہ شا، اے تہاری ءَ نشتگیں ہر مات ءِ وجہ شا، ہر گونڈو ءِ وجہ شا، ہر کماش ءِ وجہ شا۔ و مارا ہمے وڑی تحریک دیما برگی ایں، دیما کامیاب کنگی استے۔ کرپٹ جوڑ بوگی نہیں۔ بلوچ ورنانش منی ہمے دستبندی ایں کہ آ بیایاں وتی راجی جوڑشت ءِ توکا وتی کرد ادا بکناں، ٹیکنالوجی بواناں، سائنس بواناں کہ مئے قومی ترقی ءَ بکناں و قوم ءِ واسطہ دیما برواں۔ منی کرا بازیں لبز نیست، بلے من سک باز فخر بندگا ہوں کہ من بلوچ راج ءِ توکا زندگ ہوں کہ یک نیمگا شہ تیر گواری بوتا، یک نیمگا شہ تیر جنگ بوتا، بلے دومی نیمگا شہ منی راج اوشتتکا۔ او اے لگوریں ریاست، آئی ءِ فوجی کہ آ زر خریدیں فوجی اے، آئی ءَ مرچی ما و شما زر بدیاں، ما و شما بھی آئی ءَ را گپت کناں، آئی ءِ سودا ہر کس جت کت کن، آئی ءِ جنرل و کرنل ہمایاں کہ آ دگہ ملکے توکا آنی سودا جنگ بیتے۔ مرچی وھدے کہ آ بلوچ تحریک ءَ ترس ءِ آماچ ءَ گڑا مارا پراکسی گوشاں، بلے مارا ہمے وڑ وتی تحریک یک جاگہ کنگی استے، یک جاگہ بوگی استے۔ بلوچ راجی مچی ءِ تحریک ہر ہما بلوچ ءِ واسطہ اوشتاتکا۔ بلوچ راجی مچی ءِ تحریک بلوچستان ءِ توکا فوجی چھاونیانی خلاف ایں۔ ما لوٹیں کہ پاکستان وتی فوجی چھاونیاں ادا چہ ختم بکن، مئے سرزمین ءَ چہ مئے قبضہ ختم بکنتے۔ اے اغوا گردی، ادا نشتگیں ما راہ بوتگیں، ادا نشتگیں دنیا ءِ مردم، منی مات اچے اتکگاں نشتگاں کہ آنی چک گاراں۔ آ تکلیف ءَ ہمے شمئے درستانی تکلیف ایں۔ صرف ہما تکلیف ءَ بچارے کہ آ کایاں گوشاں کہ مئے واسطہ چیزے بکنے۔ من بیان کت نہ کنی آ تکلیف ءَ، بلے منی راج آ اگر انصاف لوٹگاں، پاکستان و ادارہ اش نہ، آ مئے گو شمئے گش انصاف لوٹگاں کہ آنی چک سالانی سال بند۔